سلام ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ትርከቡ ክቡራት ተኸታተልቲ መደብ ኤቢቲ ቻነል ከመይ ቀኒዮም ከምቲ ልሙድ ኣብ ማይክሮሶፍት ወርድ እንዳኣተና በብክፋላት ኢና ንቐፅል ዘለና እምበኣርካስ ንሎማዓንቲ ሻድሻይ ክፋል ሒዘልኩም መፅእ ኣለኹ ብኸመይ ሓንቲ ቴክስት ሰሌክት ንገብራ ወይ ንመርፃ መሪፅና ከዓ ብኸመይ ኮፒ ካት ወይ ፔስት ንብል በብሓደ ክንሪአ ኢና ናብኡ ከብሎ መጀመርታ ሰሌክት ክንገብር እንድሕር ኮይና ብክልተ መንገዲ ኢና ሰሌክት ክንገብር ብማውስ ክንገብር ንኽእል ብኪቦርድ ክንገብር ንኽእል ማለት እዩ መጀመርታ ብማውስ ሰሌክት ክንሪኣ ኢና እዚ ማለት ከዓኒ ብክልተ ሰለስተ ኣለዎ ክንሪአና ኣብዚ ማለት እዩ ሕጂ መጀመርታ እታ ሰሌክት ክንገብራ ወይ ክንመርፃ ደሊና ዘለና ኣብኣ ክሊክ ንገብር ካብ ፀጋም ንየማን ወገን እንዳኸድና ከዓኒ ክሳብቲ ዘድልየና ከዓ ሰሌክት ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ ብኸምኡ መንገዲ ነተን ካብታ መጀመርታ ተደሊና ክሳብታ ተደሊና ዘላ ክንመርፃ ንኽእል ኢና ከም ካልኣይ ኣማራፂ ከዓ እንታይ ኣለና ንኣብነት ነዛ ቴክስት ንሪኣ ዘለና ክነፀልማ ደሊና ኣለና እሺ ካብታ መጀመርታ ከምዚኣ ገይረ ከፀልማ ክእል እየ ካብ ፀጋም ንየማን እንዳኸድኩ ማለት እዩ ወይ ከዓ ኣብኣ ዳብል ክሊክ እንድሕር ገይረ እታ ቴክስት ባዕላ ሰሌክት ትኾናላ ማለት እዩ ነቲ ሰሌክት ኮይኑ ዝፀንሐ ከዓኒ ኣብ ካልእ ቦታ ከይደ እንድሕር ክሊክ ገይረ ከዓኒ ፀሊማ ዝፀንሐት ኖርማል ትኸውን ማለት እዩ ክነጥፋ ተደግናስ ኣብ ካልእ ጌርና ክሊክ እንድሕር ጌርናዮስ ትጠፍእ ኣላ ማለት እዩ ኤንድ ሰለስተ ግዜ እንድሕር ኣብዚኣ ክልተ ግዜ እንድሕር ገይረ ነታ ሓንቲ ወርድ ጥርያ ሰሌክት ትገብረለይ ዘላ ኣብኣ ኮይኑ ሰለስተ ግዜ እንድሕር ክሊክ ገይረ ነታ ፓራግራፍ ሙሉኣ ተፀልመለይ ዘላ ማለት እዩ ሕጂ ካብ ሓደ እንድሕር ደሊና ካብዚ መጀመርታ ሰሌክት ጌርና ንኩሉ ክነፀልሞ ንኽእል ወይ ከዓ ሰለስተ ግዜ እንድሕር ክሊክ ጌርና ከዓ እታ ፓራግራፍ ምልእቲ ሰሌክት ክትኮነለይ ትኽእል እያ ማለት እዩ ኣብዚ ከም መወሰኽታ እንታይ ኣለና ነታ ፓራግራፍ ምልእቲ ብኸመይ ሰሌክት ክንገብራ ክንሪኣ ኢና ነዛ ኣይ ንሪኣ ዘለና ንፀጋም ወገን ምስ ከደት ኣረው ትቕየር ሕጂ ሓንቲ ክሊክ እንድሕር ገይረ ነታ ቀዳመይቲ ላይን ሰሌክት ገብራላ ማለት እዩ ሕጂ ንዓለ ሒዛ ከዓኒ ንታሕቲ እንድሕር ወሲድያ ከዓኒ ፓራግራፍ ሙሉእ ክተፀልመለይ ትኽእል ማለት እዩ ኦኬ ቀፂልና ብዛዕባ ኪቦርድ ብኸመይ ነፀልም ክንሪአና ብኪቦርድ ማለት እዩ ልክዕ ኣፍታ ደልያ ደለኹ ንኣብነት ነዛ ሳውንድ ከፀልማ ደልየ ኣለኹ ምሽ ከይደ እታ ናተይ ይመርፃ ኣብ ቅድሚ እታ ሳውንድ ኮፍ የብላ ማለት እዩ ኣብኣ ምስ መረፅክዋ ሽፍት ኣብ ኪቦርድ ሽፍት ሒዘ ራይት ኣሮው እታ ንየማን ወገን ዘላ ንዓኣ እንዳጠወቅኩ ነታ ሳውንድ ትብል ዘላ ክውስኽ እንድሕር ኮይነ ከዓኒ ከምኡ እንዳገበርኩ ንየማን ወገን ክመርፅ ፀኒሐ ምናልባት ካብታ ማውዘይ ክሊክ ገይርያ ዘለኹ ንፀጋም ወገን ዘሎ ከፀልም እንድሕር ደልየኸ እንታይ ይገብር ካብታ ክሊክ ገይረ እንዳቐመጥኳ ሽፍት ሒዘ ፀጋመይቲ ዘላ ኣረው እንዳገበርኩ ከፀልም ክእል ክሳብቲ ዝደለኹ ማለት እዩ ሕጂ ምናልባት እዚ ከም ብክልቲኡ መንገዲ ክፈልጦ ፅቡቅ እዩ ማውዝ ምስራሕ ኣብ ዝኣበየና ግዜ ሕጂ ንኣብነት ብኪቦርድ ጌርና ክነፀልም ንኽእል ኢና ብኪቦርድ ጌርና ክሰርሕ ንኽእል ኢና ማለት እዩ ልክዕ በታ ኪቦርድ ዘላ ኣፀሊመ ብኪቦርድ ጌረ ኮፒ ኢለ ብኪቦርድ ሾርትካት ጌረ ከዓ ፔስት ኢለ እውን ክሰርሕ ይኽእል እየ ማለት እዩ ኦኬ ካብዚ ቀፂልና ብኸመይ ነቲ ዝደለናዮ ሰሌክት ዝገበርናዮ ኮፒ ንገብሮ ካት ክንገብሮ ክንሪአና ማለት እዩ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና ኮፒ ክገብር እንድሕር ኮይና ንሓደ ነገር ንኣብነት ነዛ ፓራግራፍ ልክዕ ከምኣ ድጋም ኣብታ ካልእቲ ፔጅ ክትህልወን እንድሕር ደልየ ኮፒ ኢለ ቅዳሕ ኣትሪፍኪ ካልእ ቅዳሕ ኣብዝሕለይ ክልተ ሰለስተ ካብኡ ንላዕሊ እየ ዝብል ዘለኹ ማለት እዩ ካት ክመርፅ እንድሕር ኮይነ ግን ነዛ እዚኣ ዘላ ፓራግራፍ ጠቕላላ ኩላ ተኣልያሲ ኣብ ታሕቲ ክትከውን ወይ ከዓ ክጠፍእ እንድሕር ደልያ እውን ማለት እዩ ሕጂ ቦታ ክቕይረላ እንድሕር ደልየ ሕጂ ንኣብነት ካት ክንጥቀም ወይ ክንመርፅ ንደሊ ማለት እዩ ኦኬ ሕጂ መጀመርታ ኮፒ ክንሪኣ ኢና ነዚኣ ኮፒ ክገብራ ደልየ ኣለኹ መጀመርታ ኣፀሊመ ኣለኹ ድሓር ኣብኣ ራይት ክሊክ ገይረ ኮፒ ክመርፅ እየ ወይ ከዓ እንታይ ክገብር ይኽእል ኣብ ኪቦርድ በቲ ናታ ሾርትካት ኮንትሮል ሒዘ
سي يبل مالتي كنترول سي تيلاون كوبي كوينا لا مالتي حجنا زيها لك هما خا افتخاليت بيجناتي كجبر ندحدلي وين ابنت اوكي هراي بس ابا نجبر ابزا خاليت بيج لك عبدي عندي حر كجبر دلينا ابنت ابا مجمرتا انت يجبر كليك يجبر افتخ تقمط لي دليا زلو شو انتر يلا ابا انت يجبر كنترول في يبل بكيبورد مالتي كنترول في له انت زي كوينو خا انت يجبر بماوس نحر كوينو رايت كليك جيرا لك هم ثاني عندوي بيست بلا مالتي بخلطه من قدي ندحر بكيبورد خوينا كنترول في بلا لكو اب شورت كات خوينا مالتي بماوس كاني بيست له ابزيا تقميطا كديالا مالتي تابع على زلخا قدح تريفا تبازي حلان بلالنا كم تمساسالي اكل كيناون حساب كوبي سلازبنا صقم يبلون افتي خال زدينا بوتاون انترينا با كنترول بيتيلناون لك انسا تبزحلنا لا كلتا غيزي كوبي نبارا لنا حساب كوبي سلازبايغوا صيله بيست كبلا خلي افتا زلبيان زلوا بوتاتات مالتي قطينا بخميكا كات نغبر كنرينا حجي نتا كات غبرا دلي زلهو مجمرتا سليكت غبرا حجي رايت كليك غيره كات كبل خلي بماوز مالتي انت زي كوينو خان كمزا سليكت كنا تازلا كنترول اكس ندحريله انت كوينا لا لك كان صني منزنبره بمولن حافيدن تقلالا يلوان قدح زي بلن مالتي بوتا خنقيره لاينا حجي ابزي ايله ده حاسبه ابا انتر يله رايت كليك غيره بيست يزبل وي كاني بكيبورد كنترول في مالتي لك ابا نصيات لالا ابلا علي يلال مالتي قدحها يلال كات لزبلنا كومبيوترنا ግን ቅዳሕ ክተርፈልና ይኽእል ማለት እዩ ኦኬ ካብዚ ቀፂልና ንኣብነት ሕጂ ኣብዚኣ ኣላትና ብዛዕባ ኣብዞም ላዓል ዘለዉ አንዱ ኤንድሬዲንግ ዲና ክርኢ እዚ ማለት ዝኾነ ስራሓት ክንሰርሕ ፀኒና ብዙሕ ስራሕ ክንሰርሕ ፀኒና ንኣብነት ሕጂ ነዛ ንሪኣ ዘለና ቦልድ ነይሩ እዚ ኢታሊክ አንደርላይን ኣብ ቀፃሊ ክርኢና ብዙሕ ዓይነት ለውጥታት ገይረ ሳይዝ ወሲኸ እንዳስራሕ ከለኹ እቲ ገለገሊኡ እንድሕር ዘይፈተዮ ኣብዚ ንሪኦ ዘለና አንዱ ከደ ሓንቲ ክሊክ እንድሕር ገይረ ናብታ ቂልማ ትምለስ ካልኦት ክሊክ እንድሕር ገይረ ናብታ ቂልማ ትምለስ ሰለስተ እንድሕር ገይረ ነይረት ለውጥታት ኣብ መወዳእታ ናብታ ዝነበረታ ክትምለሰለያ ማለት እዩ በዚያ እንዳገበርኩ ክሊክ እንዳገበርኩ ክትምለሰለያ ማለት እዩ ከም ኣማራፂ ኸ እንታይ ኣለኒ እተን ዝነበራ መሆኑ ንለሰን ኩለን ሳይዝ ወሲኸ አንደርላይን ገይረላ ኣለኹ ሕጂ ከባብዚ በብሓደ ክሊክ ዝገብር 4 ግዜ ንድሕሪት ወይ ንቕድሚት ድመልስ ኣብዛ ኣሮ ዝሪኣ ዘለኹ ኩለን እተን ዝተግበራ ለውጥታት ካብ መወዳእታ ዝገበርኳ ሽዑ ቂሙ አንደርላይን ገይረ ነይረ ኢታሊክ ገይረ ነይረ ቦርድ ኩሉ ትነግረንላ ከከምቲ ደረጁ ዝመፁ ማለት ስለዚ ካብ በብሓደ ኣብኡ ዝመልስ እዚአን የፀልመን ክሳብታ ዝደልኹዋ ማለት እዩ ሕጂ እንታይ ክትከውን ነዚአን ኢንተር እንድሕር ኢለያ ብሓንቲ ግዜ ናብታ ዝነበረታት ምለሰለያ ማለት ካብ በብሓደ ዝገብርሲ ኣብታ ኣሮ ኣድስ ተን ዝተገበራ ኩለን ሰሌክት ገይረ ኢንተር እንድሕር ኢለያ ብሓንቲ ግዜ ናብታ ዝነበረታት ምለስ ሕጂ እቲ ዝነበረ ፅቡቕ ኢለ ንኣብነት ኣብዚኣ ሕጂ ከም ተወሳኺ እንታይ ኣላትና ምሽ ብኸምኡ መሊስና ኣለና እንድሕር ደሊና እውን ብሾርትካት كنترول زد داغبرنا كنترول الى زد كنترول زد دابلكون كملس يخله اوكي اذا زنبره غيري زنبر كل لوطات سيصبو نيرو الى اندحر حسيبه لك تمليسه سليكت غيره كم ببحد خبز غبر ابزا زري ازلو هنا يريد اوبشن كده نعا اندحر مريطي انت كتبره نافتا زنبرتا احمد سلك كاب انا كمينيرا الى كم بحدش كم ازغبراسي اذا زنبره صبو نيرو الى اندحر حسيبه نابا تمليسه بعلا اذا ريدو اوبشن ابز درعلن زينزلنا ناي كيك اكسس تولبار بعلا نافتي زنبورو كتمثل تخليا مالتي ابز ناتا خاني شورت كات ناتا خا كنترول واي نحريرنا نتجرنا زنبرنا لوطات زي ملسلنا نحريرنا كنترول واي ول كنجبر نخلينا مالتي اوكي كابز قصينا ابز لعلي نريهم زلنا زوم قدم تقمولهم صنحنا لونا عندو ريدو كمون ابزي اوبن علينا حجم زيوم كيك اكسس في الباري نعملنا ابز حلف كلاساتنا
بقطف بقرة بخرجهم ترجع من نتكمل لهم حجب زين حتى وسخ دلينا نأمنت نيو ندهرينا نيو ندهر مريتنا أبزل على البقرة بعد لنا كل جزء حدش كنكفت ندهر دليناس كاب فايل لنا open new document قال نبل كلل أبزي أني ندهرينا بقرة حدش تخفترنا لا مالتي حجي تمساسالي كم بوزح كنت كملهم يدلينا إن حسبنا من دهر له أبز نريهم زلنا مور كوماند سيلنا أتينا لك أبزا كاستم مالتي مور كوماند سيلنا كابزا نريهم زلنا بملو بزع تيبل دي قربا خون دليو مسألي كوبي بيست نأبنا حجي كوبي أوكي لنا أوكي حجنا أمنت كوبي لهم شابز أد نحريليا نابتهم كيف أكسس تلبار أب قربا خون اللي عمهناتو ترقاقام جيزي سلسل كمولوس أب قربا خون اللي يدليل له يدبل له أوكي نحريليا حجي أبز بقربا كوبي خينات اللي على حجب زي سلك مسكوركو كابرايت كليك يرى كوبي دبل واي كاب كيبورد أبزي حجي بقربا أبزي كوبي كبل خيل مالتي أوكي كاتيلا نحكم بدليون مور كوماند سيلا كات كتوان نحرليها كاتيلا أدبل أوكي نحريلها كمو بقربا خينات اللي على مالتي نزي زغوركو كات نحريلها أفتازي اللي هو خيدا هاني كنترول بيدلون بيست كبل خيل مالتي أوكي كله أتي زمرتنا هم دا جبرنا ببحدة بتعمل بزحي زلنا كأن دخلت كمول خلينا إذا حسبنا سيف أورد لاتنا سيف أصاب كربا كون تدلنا هنمرتنا خلينا هم دا جبرنا تزلينا بزحي أو هنمرتنا خلينا من الوقت أتزجبرنا وقبل زحي قوي وي بزحي كمول لنا لنا حاسبنا خان أبا أفتح كت إن زدلنا رايت كليك نجبر نعمل زيادة خوينا أبا رايت كليك نجبر ريموف تيلنا كابعد قليلات هلا كان زلنا بصفوفاتن أبقى يترفع مالتي أوكي نازين قصينا ونابزيا كن حجتن كيف نيرنا ريمون ديسبلاي أوبشنز بلالونا أبزن ريو زلنا إذا قداميتن ريو زلنا أوتو هايد ريبن ندحر وسيلنا نزوم ريبن تغلالا حابومي ككمتي شعورنا تابس قصيلا تابس اند كوماندز بحساب كترينا إذا قداميت ندحر مريتنا ندخت قبره نتوم ريبنس كنت حاب أمي مالتي نري لنا مش حجي أبدأ قليلا نقولهم حابي مالا قصيناون تا كان إيتخن مرتنا شو تابس نحرينا هاني أوكي تابس رايات ريفا زوم مينو مالتي نتوم كوماندز يلون تابس رايس لزبلنا مالتي أبدا خليك تسألينا حجنا بزي شو تابس إند كومانتينا هاني بحسب نقولهم أمتياتنا لا مالتي كبرات هذا التيم اللي بيبتي channel لما أنت زدرانيو بخمية مايكروسوفت وورد حان تكست مريتكا نعا كات كوبي وي بيست كتبل تخل زبل تمرسي أبزي ودينا لنا أبكت علي بخال تحسوك سام رغب سلام